جی ناظرین، السلام علیکم۔ تساں ݙیہدے پیو میݙے آپ کوں، یعنی کہ میں تہاݙے کٹھے کھڑا تھیا، تہاݙے سامݨے کھڑا تھیا۔ تساں ایں ٹائم میکوں ݙیہدے پیو۔ اچھا چلو، سیف اللہ کوں ݙیکھ گھنو۔ ہݨ ایں ٹائم میکوں تے سیف اللہ کوں ݙیہدے پیو۔ اے میں آں، اے غفار ہے، میݙے کولوں سیلفی سٹک ہے۔ ہاں، اے، یہ، میں، وہ، توں، سارا کجھ۔ اڄ ای پی اے تہاکوں اساں ہک اینجھی جاہ تے گھن کے ویندے پئے سے۔ ݙیکھو ساݙا موٹر سائیکل لتھا ویندے، اے تلے ویندا پئے۔ زبردست سین دے اتے تساں ولا جیویں کہ کجھ ݙینہوار ایویں تہاݙے کنے دوریاں، ولا ہݨ تہاݙے نال، دوریاں دا مقصد ہوندے مجبوریاں۔ ہݨ دوریاں ہی ختم تھی ڳئن، مجبوریاں ہی ختم تھی ڳئن، ہݨ اے محبتیں دا ویلھا شروع، محبتیں دا سلسلہ شروع۔ اساں تہاݙے نال محبتاں ونڈیسوں، اساں تہاکوں علاقے وسیب دیاں ویڈیوز ݙکھیسوں۔ اساں ویندے پئے سے تلے سخی دی نائیں وچ، چنبہ مبارک تھی ڳیا، چلے گاہ تھی ڳئی، ساریاں جاہیں جاہ تھی ڳیاں۔ خطرناک پہاڑی سے ہمارا موٹر سائیکل اترا رہا ہے، تو یہاں ہمارے موٹر سائیکل کو بہت دشواری ہو رہی ہے، موٹر سائیکل کو، ڈرائیور کو نا۔ تو یہ جو دیکھ رہے ہو نا، اس کی نہ اگلی بریک ہے، نہ پچھلی بریک، نہ کلچ ہے، صرف اس کی ایک چیز ہے، ریس۔ تو ہم یہاں اس پہاڑ سے جو گزرے ہیں نا، تھوڑا سا مشکلات تو ہو رہا ہے نا۔ تو دوستو، یہ دیکھو خوبصورت پہاڑ، یہ دیکھیں، یہ دیکھیں، یہ جو روڈ جا رہا ہے، آپ کو نظر آ رہا ہے، یہ بھارتی والی سائیڈ پر بھی جا رہا ہے، اور رونگھن، مٹھ چانڈیا، اور یہ وزیر اعلیٰ کے آبائی گھر بھی یہاں سے روڈ جاتا ہے۔ راتوکی نائیں آئی ہے، سخی دی مارکا سارے اڄݨ تاں ہے۔ سیکنڈ ٹائم لوگ زیادہ نکل آندے، اڄݨ تاں کجھ نہ کجھ آئے ودن، کیونکہ ہر بندہ، ہیں؟ دبئی کال ہے۔ نہ، ویڈیو بݨیندوں چینل دے اتے۔ تے شام دا زیادہ لوگ نکلدن، ݙینہہ دا کمیں کاروبار وچ ہوندن۔ شام دا جی خیر ہے مولوی صاحب۔ دا چشمے، سخی دے چشمے دا ساکوں پاݨی پلا سواد۔ آ، سبیل ساکوں کرواؤ۔ ہاں سائیں۔ بسم اللہ۔ فلائٹ موڈ تے لے دی۔ کتھاں اوہ فلائٹ موڈ ہے، سگنل ہے نا کنا۔ قدرتی فلائٹ موڈ لڳا کھڑے۔ لنگر پکیندے ہݨ پیوں مارے۔ تساں بݨاؤ، اساں حالی ودے سے تے روٹی شوٹی کھادی ودوں میں بالکل۔ چکر لیندے سے تورے اتھاں ویڈیو شیڈیو بݨیسوں۔ لنگر ٻہوں ہے۔ اللہ تہاکوں دریہہ ݙیوے، مولا تہاکوں خوش رکھے، سخی دریہہ لاوے دا لنگر کوں۔ اے اتھاں مارکا لنگر شنگر وی بݨیندے پئن، اپݨا جیویں نظام ہوندے پارٹی، او وی دوست احباب نکل آندن کریندن۔ دوست اتھاں لنگر شنگر دا انتظامات کیتی پئن، اتھاں وی ہک سید بادشاہ دی قبر مبارک ہے، تہاکوں او وی پچھ کے ݙکھیندے سے۔ سیویں دا اے لنگر بالکل تیار تھیندا پئے۔ کیا حال ہے نکو خان، ٹھیک ہو، خیریت ہے؟ لنگر تیار کریندے کھڑو بابا، خوش قسمت تساں ہیوے جو تساں تیار پئے کریندو۔ نہیں، او تبلیغی جماعت نال ونڄے نا، او آہدن عبادت نال ملدی ہے جنت، خدمت نال ملدے خدا۔ جنت خدا دی ہے نا، جلے بندہ خدمت کر گھنے۔ بالکل، انسانیت دی خدمت اور قدر کرݨی چاہیدی ہے۔ بالکل۔ ایں جوان کنے پچھسوں سید بادشاہ دے بارے وی تھوڑا جیہاں ساکوں ݙسیسی۔ اے ہک سید حضرت سخی سرور دے رشتہ دار ہن، مکمل تفصیلات جوان تہاکوں ݙسیسی۔ اور تہاکوں پچھ کے کیا حال ہے، ٹھیک ہو، خیریت ہے، فٹ ہو؟ اے جوان کنے پچھدے سے، کیا حال ہے، ٹھیک ہو؟ دعا دی الحمدللہ۔ اے سر لکھیا پئے سید ذیشان حسین کاظمی ولد سید مہدی حسین کاظمی۔ تے ولا مزید اساں پچھدے سے ایں جوان کنے، اے اتھوں دے ایویں سمجھ خلیفے وی ہن تے مقامی وی ہن، ڄاݨدے وی ہن۔ اور اے حضرت سخی سرور دے وی کیا لڳدے ہن اور انہیں دی کیا تاریخ ہے اور سارا کجھ اساں ایں چاچے کنے پچھسوں۔ سخی سرکار دے لڑی چ سیدات ہے۔ زور دا صدر۔ ملتان شریف کنے سفر کیتا۔ اے حضرت سخی سرور دے کٹھے آئے ہن یا بعد وچ؟ نہ جی، بعد یونیورسٹی ہن 1994 دی ہے۔ اچھا، انہاں دی 94 دی ہے۔ 94 دی۔ 95، 94۔ اچھا۔ سرکار توں اتھاں مقام اتھاں کے ݙٹھا۔ اے حضرت سخی سرور دے بھتریجے تھیندے۔ بھتریجے تھیندن، بعد وچ اے آئے ہن تاں ول انہیں کوں اتھائیں ایہو کر ݙتا ڳیا ہا۔ خود سرکار نے پہلے اتھاں اپݨے والدہ صاحب کوں اتھاں جا ݙتی۔ اے حضرت ذیشان صاحب دی والدہ صاحب ہن؟ والدہ ہے۔ اچھا، اچھا۔ سئیں تاں اوندے بعد خود آئے۔ اوہ۔ خیال آیا اتھاں ہو کے سرکار کوں مقام نظر آیا۔ اچھا۔ انہیں ساری دنیا دے، بلکہ سارے ملک نے مقام تلاش کیتے۔ واہ واہ۔ اتھاں آن کے مقام نظر کے، باقی ݙو دریاواں دے درمیان دے مقام ہے۔ بالکل۔ ایݙے دریا ہے، اوݙے دریا ہے۔ بالکل۔ اور سئیں آن کے اتھاں قیام کیتا سی۔ مزار بڑی۔ سبحان اللہ۔ یار، ایندے اتھاں سہولتاں کیتاں ونڄن، ایندا جیویں زیارتی لوگ آندن، انتظامات حکومت، اے یا اوقاف دے وچ ہے یا اوقاف دے انڈر وچ ہے یا عوام دے انڈر وچ ہے، جیڑھے مقصد مزاور ہن؟ نہ، اوقاف وچ کوئی نہیں، آزاد۔ اچھا۔ اے پاسے جیڑھا تھی ویندا، ٹرائبل ایریا تھی ویندا۔ ہاں، اے تاں سارا ٹرائبل ایریا ہے۔ جی دوستو، اے تساں ݙیہدے پئے وے حضرت سید ذیشان کاظمی صاحب، حضرت سخی سرور دے بھتریجے ہن۔ اے تساں ساری ہسٹری اپݨا ݙیکھ گھنو، تہاکوں میں ݙکھیندا پیاں۔ ہاں، اے اوندا پورا شجرہ۔ اور اے لنگر کنے پہلے دعا منگی ویندی ہے۔ بالکل۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج والمعراج۔